انی ما اتکگی ادا یک چاتے ہستے، غرس نامے، ایشی بابت ما شمارا لہتے معلومات دیاں۔ اليوم آتي للمدينة لهفة، نبضات قلبي أسرعت عند الوصول، لثمت ملامحي الدموع غزيرة، والهم مهما كان في قلبي. او ای چاتے بابت شیخ شفیع، ای چاتے بابت تو مارا معلومات دات کنے چیزے؟ چاتے بارے ایشی ادا انچو کہ ما وانگا ایں، ادا ہمچو نبشتہ ایں کہ رسول صلی اللہ علیہ وسلم اتکا ای چاتا چی وارتگی، آپ وارتا و پدا دعایوں کتا برکت ای آپ واسطہ۔ او دومی چیز رسول صلی اللہ علیہ وسلم ہمیں وصیت کتا علی بن ابی طالب کہ وہدی من وفات باں، گڑا ہمیں آپاں چی منا غسل بدیے۔ او یعنی ہپت قرب گوشاں، قرب ہمیں آپ مان کنے نا عربی تو۔ ہپت قرب آ گوں منا ہمیں آپاں چی غسل بدیے۔ او لہتے روایتاں تو کہتے کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا یہ منی چاتے ہیں۔ سبحان اللہ۔ نسبتاً وتی وتی نیمگا نسبت کتا۔ ای چاتے و ادا لہتے وضو خانہ، بلکہ ادے مردمانی واسطہ، آسانی واسطہ بنائینتگے، نماز جاگہ وغیرہ بندے۔ و نماز جاگہ، نماز ٹائم بلکہ پچ کننتے کہ مردم ادا نماز وانا و وضو گراں۔ اے ہما مصلی، اے دیما چی، ما پیسرا آ دیما چارتگا۔ اے چاتے۔ مردم کایاں ادا زیارہ واسطہ۔ پیش دارنت اے جاگہ یا۔ غرس نامے اے چاتے۔ غرس ویل۔ و ادا اے نیمگا شما گندے مردمانی رشے۔ ادا پدا ہمے چاتے آپ جو استے ادا درائیگیں و مردم زیرگایاں ہمے چاتے آپا۔ شیخ جانزیب منی والا دم برتا ہمدا گاڑی کرا اتکا۔ واجہ تو چون بیت ترا؟ ہچ نہیں، تئی طبیعت وشی؟ الحمدللہ۔ شر منا گڑا آپے ڈبے دے واجہ۔ ہمیں کیسے تو کہیں۔ پچکا پچکا آپے ڈبے ما۔ آپے ما۔ جزاک اللہ خیر۔ ما رواں ہمیں چاتا چے آپ جی ہو، مارا آپ زیرا تو زیرے گو۔ بیا گڑا ای ڈبے بزیرتی گو ما۔ ما بیارا۔ آپ کارنگو۔ اے چات کہ ما شما پشتا گندگے نے، اے بئر غرس۔ ایشی فضیلت ہمشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم اتک ہمدا وضو کو اور وضو آپ پدا ہمیں چاتا واجہ ریتکا۔ اور ہمیں پیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم یہ وصیت ہم کتا واجہ کہ منا ہمیں چات آپاں بیارت و غسل بدیے شودت۔ یعنی ہمیں چات آپ برگ بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حکم پدا ہپت مشک کہ ہستیں واجہ برتش اور واجہ غسلش دات۔ اللہ تعالی کہ ہستیں مارا شمارا نیکی توفیق بداں۔ صلی اللہ علی نبینا محمد۔ اے چاتے لوکیشن کجا ایں؟ اے دیما اے مسجد قباء ایں۔ ہمے مسجد قباء ءِ سدھائی ءَ کائے، او ہمشی ءِ دیم پہ دیم کپی۔ او اگا کمکے اے دیما چہ ما شمارا پیش بداراں، اے کہ استے ادا سلمان فارسی ءِ، اے باغ ءِ کرا سلمان فارسی ءِ باغ ءِ، او ہمے باغ ءِ ہم نزیکا کپیگو، اور اے گونڈے لوکیشن ایشی ءِ۔ واجہ جہانزیب۔ شیخ جہانزیب تابان ایں۔ واجہ جہانزیب ایتی آپ۔ جی ہو۔ یہ آپا ور۔ اللہ ترا شفا بدا۔ چمے بشودے، شوشت۔ ہمدا وضو کتا واجہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انی ما روگئیں بئر عثمان رضی اللہ تعالی عنہ، عثمان رضی اللہ تعالی عنہ چات ہمیں نیمگا۔ اے ما رستے عثمان عفان رضی اللہ تعالی عنہ شیئے بئر کرا۔ و ای چیزے ہمشی بابتا لکھتا کہ ایشی بابت ما شمارا رندا گوشاں، یک بری چات۔ چات اشی۔ یعنی چات آ دیما چونیا ظاہر نہیں، ما کوشش بکنے کہ بچارے بلے بند چونیا۔ و ہمے چات ءِ آپ جو استے مشروع ہے۔ ادا چہ، ادا نگاہ کہ استے چی بیگائیں۔ شک تو چی شے چات ءِ بارے چیزیں معلومات اگر چات دنیگا چالو ہے بزاں؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ جی، بئر عثمان رضی اللہ تعالی عنہ، یہ ہمیں بئر روما شخص، روما یک شخص بنی غفارہ، چمودا چہ یہودی بیتا؟ چمودا واجہ چہ، واجہ بہازو۔ اشی آپ، یا مشک آپ پہ چنکے دانا اشیا داتا۔ جی ہاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس اشی زیری آئی واسطہ جنت ہے۔ سبحان اللہ۔ تو عثمان رضی اللہ تعالی عنہ زور تو وقف کو مسلمانان واسطہ۔ اور یہ وقف تا روچ مرچیگا ہست ہیں۔ یہ پدا ادا وزارت زورتا اور ہرچی کہ پیسہ ادا چیزی کہتے ہیں، پدا ہمیں خرچ با عثمان رضی اللہ تعالی عنہ نامہ اور یہ وقف ہست ہیں تا روچ مروچیگا الحمدللہ۔ بارک اللہ فیک، جزاک اللہ خیر۔ دنیگا تک یعنی عثمان رضی اللہ عنہ نام سر یک اکاؤنٹ ہستیں، زر جمع کنگ با انچو کا؟ یک براتے کہ ہمدا کاراں ہر وقت زانت آئی ہمچو بجی ہو۔ آئی گو کہ شی اکاؤنٹ ہستیں ہمدا عثمان رضی اللہ تعالی نامہ۔ ظاہر ہے کہ انچو چین با کہ زر جمع با تو آئی اکاؤنٹ بیت۔ اور پدا ای زر پدا خرچ باں۔ اور حتی کہ گوشتی کہ منی حالا دو ہوٹل عثمان رضی اللہ دو تعالی عنہ ہوٹلاں اور ہر سالا سیر مردم، جی ہاں۔ ہمیں زراں چہ پدا ہوٹل زرتا، ہوٹل پدا وقف آئینے۔ سبحان اللہ، یعنی 1400 سالہ چہ رند یک مردمی وفات بی، یہ دنیگا نام سرا اکاؤنٹ ہستا، یہ حسنات لکھگ بیگ ءَ داں روچ مرچیگ ءَ تک انشاءاللہ۔ کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ محاصرہ کو، حضرت عثمان ءَ گوشت، شما کمکے اے چیزا بچارے، ما ہما مردم نہ کہ اللہ نبی ءَ گوشت کہ ہر کس اے بئر روما ءَ زیری آئی واسطہ جنت ہے، اے بئر روما ما زرتا۔ شما یعنی انچو ہوں اشاں ظالماں خیالداری نہ کو کہ عثمان رضی اللہ تعالی عنہ درستیں نیکی اشاں پشتا دور دات۔ سبحان اللہ، رضی اللہ عنہ و جمیع الصحابہ۔ اگہ یکے بلوٹی و بوانی، ایشی سرا ہمے قصہ لکھتا مختصرا۔ تو اے عثمان رضی اللہ تعالی عنہ اے بئر، اے چات کہ استے، احدا چی دیر نہیں۔ یعنی اے میں پشتا احد ہے۔ یعنی نزدیک ہے، بلے بند ہے۔ اے بند چیا کتگے؟ ایشی وجہ انی ما جست کو چونیا، ایشی وجہ ہمیں گوشتے کہ ادا مردماں اتکا او اشاں تبرک زیرگے چے کتا کہ بزاں ای آپا چے تبرک رسی، جاگہ چے تبرک رسی یا چیزے۔ تو یعنی شرک و بدعت معاملات کمو گیشتر بہ گئے تا گڑا دے حکومت جستی جاگہ بند کتا۔ آپ چالو ہے، چات استی بلے جاگہ بند کتا کہ مردم توکا مرواں و زیادہ شرک و بدعات یا خرافات مکناں۔